يمتادم تو تاريخ سادس نو بيا لشو بترو جينا من منيو بالا نتالاو نبرس كزاري من نورو زاري رو بالا البمو لول حيلو زي هاتا جابين ميكينيو لول باوتار مكاينة تاديسون ساتو ساعات لي بات ام ساتو ساعات يتسنيا هادي سالبا مولاكوال ديتنا هلولي زاري مسكن داني سيف ساتو ساعات يس مندنو ساتو ساتوس مندنو انجدي رسو البموست يالو زفنو تشالو በጣም ሰው በጥንቃቄ ግጥሞቹን ሲሰማ ይገባዋል ያው ረሰስ ደነግጣል ትንሽ ሰዓቱ ሰዓት ትንሽ ሰዓቱ ሰዓት አለው አለ ኦፍ ኮርስ አሁን እኮ ሰዓቱ ሰዓት ላይ ነው ያለ ነው አይደል ኢትዮጵያ በጣም ብዙ ነገሮች አሉ ብዙ ችግሮች አሉ መፍትሄ ጠቋሚ ምናቸው በጣም ደስ በሚል ዜማ ባሪፍ ግጥም ያው ኤልያስ ታቃለ አዲስ ነገር ለመስራትም የፊቱን ለመናገርም በጣም ችሎታ ስላለው ረሱ በጣም ሚስተር አለ ልዑል ከዘጠኝ አመት በላይ ፈጅቶባል ይናል በመለመሰራት አዎ ፈጅቶብኛል ምን እንዴት ለምፈጀ መጀመሪያ እኔ ሙዚቃን ስጀምር በተለያየ ድምጽ የተለያየ ዘፈኖች ዘፈን እየዘፈንኩ ስለዚህ ራሴን ለማግኘት የግድ ራሴ ድምጽ ያስፈልገኛል ራሴን ለማግኘት ደግሞ ጊዜ ይፈልጋል ድምጽ የመታሸት አለበት መገራት አለበት አዘፋፈን ሊገባኝ ይገባል ስለዚህ መቆየቱ በጣም በትክክል ትክክል ስለዚህ አሁን ተወልደህ ነው ኤልያስ ጋር ሄድከው እሱ አሳደገህ ማለት ነው በለው ቆም ቢት የተለያዩ ተሰጦ ፕሮግራሞች ላይ ድምጽን ተሞክር ነበር ከነሱ መሃል አንዱ አዲስ የማናት አዲስ አዲስ ነው ትክክል ድሮ ስዘፍን የኔር ዳውን የቴዲያ አፍሮ እናብነት አሉ እነሱ መስራትህ ምን ያህል ጠቅመዋል በደንብ ይጠቅማል እንጂ የግጥም ብስለት ታገኛለህ አዘፋፈንን ትገራለህ ደሞ ጎበዞች ስለሆኑ እነሱን መሳሌ አርገስቴድ አንተም ጎበዝ ትሆናለህ ማለት አዎ እዚህ አልበም ላይ ያየው ነበር አንድ ግጥም ቴዲ ሰርቷል ዘይማም አለ አዎ ምን ያህል ቢተማመንብ ነው የመተማመን ጉዳይ ሳይሆን ያው እኔም ስለምችል እሱም ደሞ ጎበዝ ስለሆነ ያጋጣሚ ጉዳይ ነው ምክንያቱም ብዙ ጊዜ ሲሰጥ ጥሩ ነገር ለሸዋ አንዳኝ አስተውሳለሁ ምሰጣቸው የተወሰኑ ሰዎች ናቸው ለጎሳዬ አሁን እሱ ውስጥ ነው አንተ ያለኸውና የትኛው ዘፈን ነው የሱስ ልብ ያላርፍም አለሚል ትራክ 3 ላይ ሬጌ ሙዚቃ ነው ደስ ይላል ግጥሙን ቴዲ እና ኤልያስ ናቸው የጻፉት የሚያምር ዘፈን በውቀቱም አለበት በዚህ አልበም ውስጥ አዎ ትራክ 6 ላይ ህዋኔ ሊሰጠኝ የሚል ዘፈን ላይ የግጥም መነሻ ሐሳብ ነው መነሻ ሐሳብ ግን ሙሉ ግጥምና ዜማው ኤልያስ መልካ እዚህ እንደነ እንደ ጀማሪ አይደለም እኮ አልበም ውስጥ አሁንም ሰማቸው ስሞች ትልልቅ ናቸው በጣም እኔ ብቻ ነኝ የሌለሁት እንዴ አንተም እኮ በዚህ አልበም ውስጥ እኮ ድራ ዘፈን ነበር ከዳሜ ግራሜን በማዘፈን እኮ አለህበት ማለት አዎ እንግዲህ ከዘጠኝ አመት በላይ የተለፋበት አዲስ አልበም ነው በአውታር ብቻ ነው የወጣው ለምን እንደው በሲዲ አልወጣው የኢትዮጵያ ሙዚቃ ችግር እንደምታውቀው ነው ሲዲ ይወጣል በፍላሽ አገሩ ይጨሳል ዘፋኙ ምንም አላገኘም ሲዲው አይሸጥም ስለዚህ ዘፈኑ አለ ዘፈኑ አለ ሲዲው የለም በቃ ቁጭ ነው የሚለው ምንም አታመጣም እኮ በሲዲ ብታወጣ ምን ታመጣል 5000 ሲዲ ሽታተመልኝ እንበል እሺ 2000 ተሸጠ 3000 አዟሪዎች እጅ ላይ ቀረ ከዛ ከተማው በፍላሽ በምን ይቀባበለው አልሰው ምንም ነገር አታገኝ ሙዚቀኛ ደግሞ የሰራበትን የላቡን የድካሙን ማግኘት አለበት ስለዚህ አዲስ ሪቮሉሽን ነው ያውታል በጣም ብዙ ሰው እየጠየቀ ነው ነገሮቹ በደንብ እየተስተካከሉ ይሄዱ ነው ጥሩ ነው የሚሆነው አውታር እንደውም ላውንች ሲደረግ ለገበያ ካበቃቸው አልበሞች መካከል አንተ የመጀመሪያው ነው የመጀመሪያው ኤልያስ መልካም ስራ ነው እንዴት ነው ማለት አይቻለሁ እንደውም የተወሰኑ ዲጂዎች ገዝተው ያጫወቱልህ ነው አልበመና ገበያው እንዴት ነው በዛ ሲሰሙ ሰዎች ምን ያስተያሰጡ እንግዲህ ዛሬ ሳምንት አርብ ላውንች ተደረገ አንድ ሳምንቱ ነው ምንም ቢልቦርድ የለም ፖስተርም አልተለጠፈም ከዚህ በኋላ ነው ነገሮቹ የሚሆኑት ስለዚህ ብዙ ሰው አውርዶት ደስ ይያለው እንደሆነ ይገባኛል ብዙ ሰውም ለመስማት ይጓጓሉ በሲዲ አላገኙም አዲስ አካሄድ ስለሆነ ትንሽ መስዋዕት መክፈል ያስፈልጋል ግን ያው ባውታሩ ነው የሚቀጥለው ወይስ በሲዲ እንደው 5000 ብትሆን ለማት እሱን ኤልያስን ተጠይቃቸዋል የናል ተወሰነም አለ ያው በጣም ተመካክረው ስለሚሰሩ ጆኒም ኃይሌም ኤልየም
ميون نغري نورال سلازي من البات باوتار بيتشا سايهون بسيديم يممتات دلالو نيلو لحيلو عديس ساعتو ساعت بروديوسر زيما ناقت اما موزيكا كنبر إلياس ملكان إلياس اندي تقل سوال إلياس ملكان بات عم يمي قرمو بمنار الجين دم قلس الله هالاقم بمدر لاي مالتر عم دنيا مودو سوسون بكا بمدر لاي بكا عم دنيا بتلاي عندما أنا ميديا على اللو منجي كنتنا كنتني اللو يبلت بيني على إلياس من أحسن ده أنت هذا فوق جرال دين ديت ناس إلياس هو كسونه موسيقى كنا باري بتشاي دلهم قلت من نازي ما دراسي بتشاي دلهم بزوال تزمر اللي تنا جرالو جعنانو لمنا تو أتبلو منور سونه أنت هيدك ثواك إذا فاي متى سونه أنت يا موسيقى كبر من دهوني جبهال دقنو كلبونو عيلة جمب ما أنت ثواكينا سوتواك عدلهم ببرات جزاهم ميلياس ملكا. غنزة بيفلق إلياس بزونا غير ما رجيت له. جن بقى هي كبرون ستايو سون نتون ستايو أنا إلياس مجلس عالتشل. السودام ولا نسر سر رالين أدلين يعني. بات أمد دلين يعني. بس زيك زابير أنا مسجنا له. إلياس غارسيد ما داني على من غير دوانس علينا برا. استوديو انا ما داني لم قبيتش عليكم مالك دوي كامل لكن بقى الياس قال يهد نو مين دايلني انا ام بيي ما داني لم علقس نبر وين زفن يوتي تبلاش مول يوصلني نبر غير بقى الياس انني بمدر لاي مالك انا يونتي نو ده ما قال انا ادلم اندسو مودو يما كبرو يما فراو قدنيم وندميم اباتي الياس مجمرى كان سي من هذا مالك جمري انا غنا وطات ده يبقى يونيفورم كون يدكت بتمرت بيت جابريل ايشي بولي هاي سكول يونيفورم يا فتت تبي باين داري نجي منا كسب يسغبا ان ميكائيل بلاينا ان ايوب هاي لي روت هاي لي هاي لي زفانوش كوچ بلا يونا قچل لج فطاطا انكو كوچي غبون ايلي زفان اسري لينج مالكو بفطاطا بفطاطا سر دمزن بكاسيت قدان نامطا منا مالك أكوشي زفني. أمد قرر. أنا كنا قط تعماني للمعك. سامبل كده يعني. كده نيب زفني ولا بس يدي دمس إميوت عماي مثلاً يبغى. سامتوه تكلم دمس. على كم. هذا في تقولنا تاري استادس لا يدور. أديزي ماله يدور. أصلاً ما زفنا له كوجن. إيه إن دزي دمس إيه ثكرس وبس يدي راهي زفن سامي جرا كم. كذا ماني للمع كدين. ليلة سيجي لا تيرك. أهون يفرعوا ماله. مدان علم قبونا عملاكي أمبين دايلي. بك إلياس مبيالي مالت ما أنا من بيبالي مقود دارل بك يونا نقاري سببرا كذا سامو عارف نو تيدي نسلا تنش ترابو عارف نو كوي بك أنسرا لنسيرين ما ما نالشالك بك إزان كنو نيال بميال لكو دمو تلك صناث ميتا يكنا بر إلياس قادة مسرات بدن بثوتو تشوال سلازي كي نقدي كي زد أني عمتنو ريدوان ونقواني يالا نيراسي هيدنا بريلشو كذا وهالا وده عياتا كبابي هيدا ريدوان يتجمروا ألبوم عيات هالك أمالتنا ويه ساعة وساعات ريدوان ينبرب بس ساعات لا يونا تقول لما ناقر أني بزو كتا يطعنا بردمزي عندي تيديني مثلا عندي تبابون عندي نوعيني من نعم منو نسروا إليه سلازي أني بثلاي يزفاين بليلة زمنا يبهون بثلاي يدمس أبال لاتشو يجي تاتشو كاسان ينا لما يشتين مايكل بوبلي كينان أنن ينزفانو يسمالين دردرو ستن ينا مالت كذلك يسمو سيد كبفيتو دمز ايوت طابطا كذا راسن فلغن تاع بدن بسراي معنات بدن بالله يسكي يطالي نو يزم يالني يا زان سات معنات سلازي 9 عامت مماريام نو بطام مادغيام نو بزو نغر بزو نغر لب لب نغر يجي كموطا بدن بس يلمطا بدن يسموت سوش منالو ساتو سات بدن تدستوال استيت مناغني بطام يدنقطوال مدنقط كمن انصار ماسغرامي سرا سلوونا በጣም ትልቅ ስራ ነው ማያሳፍር ክብሩን የጠበቀ ስራ ነው በዚህ ደግሞ ኮራሉ ምንም ነገር በጣም ብዙ ዘፋኝ ጓደኞቼ በጣም ተደስተዋል ወደውታል ከዚህም በኋላ ደግሞ በደንብ ሰዎች ሲሰሙት ግጥሙን እንዲያስተውሉልኝ ይፈልጋለሁ ዜማዎቹ ደስ ስለሚሉ ሐሳቦቹ በጣም ትልልቅ ናቸው ኤልያስ አሁን ለምሳሌ የሀገሩ ዘፈን ላይ በጣም ደስ ይለኛል ምንድነው እስኪ አስተውሰኝ بنبلام كافرو بنتت أمونتهم تتألتنان موتهم كان شاي بس من قزيم دالولم تكزيم لفكرين جمازيم مشلني هوننا يانشي فكرك آنا باواشنات آنا إلاد سلاها قر بدأم دس بميل هونيتا إلياسي سر وسرانو دموم لاغراتشنا ولا لشبتهم لودفيتاتشنا بدن بميتاك من زفنو
بدم بكاستوال لول حيلو بأوتار أما كينة تاديس يتلقى قال بمون زيهن يانج دهونو إيا ورانو زات أني عمت يتلفى بتنو إلياس كفيتم كوالا منبر عالو يتبالو تبالميوش باتك علي جنبار فترو بتال يه عالبم أوتار ليالة بكر بدمو بسيدي متال يالينو شكي يالي لولي ملكام الدل بيالو أما سجنال سيف أنتم عارف أنتم تارك دين تسوالك أنجدي زابير ردا زابير كولا چنگايون ملكام مشيت زابير أكبر